Azul Flawan, bonjour les amis. Inch'Allah, très bien. Aujourd'hui, on va une petite vidéo. يويدك ينقل لي زيسان ميدي تكستانيسان أخمت. Alors qu'est-ce que tu dois mettre داخل لا روشيك. Alors voilà. Il te faut خدم ميدي بغيت تستعمل تخدم dans un une ruche d'Adam. Alors les خمت يون le cadre avec une scie gaufrée إذا خدمت دير نوت une autre avec scie gaufrée étirée هانكا il est étiré ماشي كيف وها il est étiré وانا تنخطي هانكا دير نوت دير خمت وايتطون filet هانكا دير نوت وايوت vide هانكا comme زعما تخمت une amorce tu vas l'amorcer c'est un bout de scie gaufrée ذا هانكا tu vas l'amorcer هاد خمت هانكا واحد يون الكادر غنسوها الكادر لمال إيواشو تولا ديزطن داها اسميس une cire ils vont l'étirer la reine ديرو les femelles في ثما ثانتيت ديرو les mâles c'est-à-dire la ruchie ميدا كاين هذا c'est une ruche تسعير مي بصح ميدا تخمت لا ريش نتا مقرنت لازمك لي كادري لازم وهي تهضر عنك اسميس تغراست تستوي 10 لي كادر ديجا إطور تصعيد 5 زيسون خلال البولان خلال لي بروفيزيون خلال الكوفان فيرمي الكوفان اوفير واحد لارين تو شكين هذه النوت استرنوت وهي إذا النوت داخل لا روشيك نتا مقران الو يواشو يدقال اسخمت وها بور لي مال سي بور افوار دي مال كلا روشيك من بعد ابري ان موا ابري يسميس ميدي كعمل لا كولونييك زعمتي tu peux retirer سهين ان اوتر اسان يتخدم تاني اسان وحدوش لي مالن سي بور لا فيكونداسيون لا رين ندي تخدم لي ساين فوالا. الوغ الخن دو كلاروشي لازمك ان نوريسور هكا ان نوريسور كون زعما تسخمت ان كوفر نوريسور هكا وها سي ان كوفر كادر مي بصح ملي خمت النوريسور خمت السافل النوريسور اللي خمت لو طوا هكا اسميس وها سي ميدي سعود انيسان بغيت تخمت كلاروش نتا مقرانت لاروش ليسان تخدمت زيس 5 لي كادر لي بريفيزيون واحد المكلايس واحد كوفان فيرمي كوفان اوفير واحد خلال البولان اسميس سا سورا لي 5 كادر غليسان ومن بعد استرنوت وهي صافي دير الاسترنوت 5 طن صافي 10 تولا لا ريشيك طام قران الي كومبليت فوالا. بغي غا نتكن تغداغمت ملي تكسم انكا اسميس تولا انكا كشتوا يتكسم يرم لي اسميس لي كادر كلاروش نتا قلنا بور ليفرناج لازم تجاولا مرة لي كادر يتدخل باسكو الخن لي نغوسمات اي تو. الوغ كسد لي كادر مثلوا تاع بوكو دو كادر بروفيزيون نغدو يدخل الفراغ كسدين ملي دين تكسد خمين اماكن خمان كاين هذاها علقينا نكا ومن بعد تيجي زوادي تسنت ديك سنتين الزيسنت تو سكي اسميس دو بولان نغد تمام نغد سكاريتو ديك سن اسم هكا il faut pas les cadres اللي تكسم انت قالن لي زوندروا اني لا سومبر اي تو
مكان لا فستان ديك شمية داخل تشمر لا فستان ميان كسبرا لا فستان جامي يدور الوغ سي لي زابي كي فون فونير يدي ديك السنة مرة ثمن تنزيك سنة كانت توالام سون اون تران d'enlever سميت أين إلا نتمت tout ce qui est nectar سميت de pollen et tout. Voilà, ça sera tout. Inch'Allah, là, تعجب la vidéo là. Il ne faut pas oublier d'abonner, de liker et de partager. باش الغشيم راضي على من دي سنين ايتو il faut pas laisser ça pour toi كفمي الغشي تجي باسكو نسعى بزاف لي زاماتور والسنين بوزيون دي كيستيون ايتو واني باني ديبوزي لا كيستيون كي بوز لا كيستيون اون فا فوار مانا نجم نريبوندي نغدي ندوموندي ويداك يسنا خير نغدي نريبوندي نريبوندي et ça sera tout. Et n'oubliez pas, toujours il faut abonner, il faut liker et partager. Allez, on revoit.